یا علی، مشکل کشا علی، شیر خدا علی، مولا توں ہیں میݙا امام، مومن تے منافق دی ہے پہچاݨ۔ الحمد للہ رب العالمین۔ والعاقبۃ للمتقین، جنت للمؤمنین۔ اچی صلوات۔ والنار للکافرین والمنافقین۔ بے شمار۔ الصلاۃ والسلام علی اشرف الانبیاء والمرسلین، صلوات۔ تساں جیوو، انشاءاللہ تہاݙے ٻچے جیون۔ جیویں اہل بیت دی عزت مقام بلند ہے، اتنا بلند صلوات سارے پڑھو۔ سید ثقلین، شمس المشرقین والمغربین، جد الحسن والحسین۔ میں نوکر ہاں، میں نوکر ہاں۔ ابو القاسم محمد، اچی صلوات۔ اضرب بالسیفین الطاعن بالرحمین ضربۃ علی فی یوم الخندق افضل من عبادۃ ثقلین، اچی صلوات۔ والد سبطین، الحسن والحسین، نعرۂ حیدری۔ الصلاۃ والسلام علی تساں جیوو، انشاءاللہ تہاݙے ٻچے جیون۔ آؤ، بسم اللہ سئیں۔ السیدۃ الجلیلۃ المخدومۃ، جݙاں وسدی ہئی۔ او مومن ہمیشہ جیون، میں نوکر ہاں بھائی۔ جیڑھے ذکر پاک دی زینت ہن، جیڑھے کہیں دی خوشامد نہیں کریندے، جیڑھے آل محمد دی غربت سݨ کے، مولا تہاکوں رنگ لاوے، مخلص بݨ کے روندن، بی بی انہاں دے عزت دا محفوظ فرماوے۔ محرومۃ عن حق عن میراث ابیہا، روندی ولی ہئی۔ او سیدۃ نساء العالمین، اکھاں بند کر کے بی بی پاک دی عزت تے بلند صلوات۔ میݙی سائݨ معصومہ بعد بابے دے ٻہوں اوکھے وقت نبھا ڳئی۔ روندے کیوں آئے؟ ہئی چمن بتول دی۔ او پاک کلی و بن آب و ہوا کملا۔ میں نوکر ہاں سئیں، میں نوکر ہاں۔ ہائی جمال بتول دی، او پاک کلی و بن آب و ہوا مرجھا ڳئی۔ تے جݙاں کفن یزید دا نام آیا، تے میݙی سیݨ دی میت تڑپا ڳئی، تے غیور دی دھی آئی، کفن دے بدلے اوہے میلے چولے۔ او جݙاں کفن یزید دا نام آیا، او میݙی سیݨ دی میت تڑپا ڳئی، تے غیور دی دھی آئی، کفن دے بدلے اوہے میلے چولے پا۔ میں نوکر سید، دعا کرے۔ مولا تہاݙے پردے سلامت رکھے۔ میں نوکر ہاں۔ سلام ہے تہاݙی عزاداری کوں۔ بابا سئیں دعا کریسو۔ سݨ بی بی دے ویݨ، ݙکھے ݙکھے میݙی سیݨ شام اچ ویݨ کریندی ہئی، جیڑھی آہدی ہئی سجاد شام ہوا نہیں گھلدی۔ سید آکھیا گھلدی تے پر تیکوں جو نہیں لڳدی۔ جیڑھی آہدی ہئی سجاد اے پکھی کن پوندن۔ سید آکھیا روزی دی تلاش اچ۔ میں نوکر ہاں۔ جݙاں شام، جی اچھا میں نوکر ہاں۔ جݙاں شام ہووے ہا، پکھی واپس ولے نا۔ ہݨ توں ہی اپݨے وسدے گھراں چ ونڄ بس۔ اللہ بھاویں تیݙے گھر سلامت رہوے، نوکر سید دی دعا ہئی۔ جݙاں شام ہووے ہا، بھرا دی رت بھری ݙاڑھی چمے ہا۔ آکھیا کیا دی ویرݨ، مر ونڄی بھیݨ، ہݨ ݙس پکھی کن ولے ویندن۔ سید آکھیا سکینہ، اے اپݨے گھراں دو پئے ویندن۔ بھرا دو ݙیکھ کے پئی آہدی ہئی کݙاں آپاں وی ول ویسوں۔ سید آکھیا ہر کہیں ول ونڄݨا، تہاݙی قبر اتھائیں شام بݨنی ہے۔ مولا۔ جی، جی، جی۔ میں نوکر، میں نوکر ہاں، میں نوکر، میں نوکر۔ دعا کرس بھائی، دعا کرس۔ اللہ تہاکوں رنگ لاوے۔ جے ولئی تاں وت سݨ۔ ہاں، میں پڑھساں۔ میں پڑھدا، زندگی دا کوئی پتہ نہیں۔ کیا پتہ میݙی یا تیݙی آخری مجلس ہووے۔ رڄ کے روندا ٻیٹھا ہے، اللہ تیݙا پرسہ منظور کرے۔ اے او بی بی ہے۔ ہائے کریسیں تاں سید پڑھسی۔ اے او بی بی ہے جیندی عمراں تھوڑی ہئی، ݙکھ ڈھیر ہن۔ چاچا پیو دے سینے تے سمݨ دی عادی ہئی۔ بس اتھوں ویݨ چا سݨ۔ بابے دے سینے تے سمݨ دی عادی ہئی۔ تساں میکوں حکم کیتے والا ہے تے میں اس وجہ توں پڑھدا پیاں۔ وت زندگی دا کوئی پتہ نہیں۔ آ چاچا اعجاز خان تیری مالک مکاݨ منظور فرماون۔ بی بی کہیں دا محتاج نہ کری۔ آ پتر کوں سݨ۔ توں ساݙے بزرگاں نال ہنڈیں۔ مالک تیݙا سایہ قائم رکھے۔ میکوں ممبر شبیر دی عزت دی قسم ہے۔ ہݨ میݙو ݙیکھو۔ تیکوں سجاد دے رت رووݨ دا واسطہ ہی۔ میݙا یقین ہے، بھیݨ دی مکاݨ ہے، کہیں پاسے تے رت روندا ٻیٹھے۔ دعا کرے۔ کہیں پاسے تے رت روندے ٻیٹھن۔ بابے دے سینے تے سمدی ہئی۔ پیو ٹر ونڄیا، بابا بلال شاہ جی اکبر بھرا دے سینے تے سمیا۔ ہائے کرے تاں سید ویݨ کرے، انتظار نہ کراں جیڑھے سکدے وچ ہووݨ واسطے۔ میکوں انصاف نال ݙسا، 11 محرم دی رات معصومہ کئیں دے سینے تے ستی ہے؟ آہدی ٻیٹھی ہے، نہ توں لبھدا ایں، نہ اکبر لبھدا ایں۔ آہدی ہئی، میکوں ݙسیا وے، یتیم مٹیاں تے کیویں سمدن بابا؟ آہدی ہے، تیݙے قاتلاں دیاں دھیاں او نرم نرم بستراں تے سمدیاں ودین۔ آہدی ہئی، میݙو ݙیکھ، میݙے کن ݙکھدین۔ حسن بھئی دعا کر چھوڑے۔ اٹھی کھڑی ہے حسین دی شاہ صاحب زخمی کناں آلی دھی۔ پیو دی لاش دا ݙٹھا ہے تے رو رو کے پئی آہدی ہے، نہ انج سم سڳدی آں، او نہ انج سم سڳدی آں۔ جیڑھے ویلے کروٹ بدلیندی ایں، میݙے کنیں چوں خون وہندا ہے۔ دعا کرے سمجھنا بھائی۔ چاچا دعا کرے۔ 2 منٹ میرے پاسے ݙیکھ۔ میݙے بعد ہی میں خدا پڑھݨے۔ انہاں دی دوئیں دا سر۔ شام اچ نہیں ستی۔ بابا بابا کر کے رووے ہا۔ سیدزادہ دعا کرے۔ حسام السادات دا مخدوم سید، مولا بابے دے درجات بلند کری۔ بابا بابا کر کے رووے ہا۔ یزید بے غیرت لعنت بے شمار۔ پچھے سجاد، ٻچی کون ہے؟ توں تھک ڳئیں؟ اڄاں تاں سید پڑھݨا ہی ہوݨ نے، جے ولائی تاں وت سݨ۔ اے ٻچی کون ہے جیڑھی بابا بابا کر کے روندی ہے؟ سید آہدے نہ روا، میں غریب دی قیدݨ بھیݨ ہے۔ آہدے ہے کوئی طریقہ جو چپ کر ونڄے؟ سید آہدے بابے دا سر ݙے۔ آہدے تیکوں بابے دا سر ݙینا، انصاف نال ݙسا، تیݙی بھیݨ چپ کر ویسی؟ توں چپ کر ڳئی، ماں منہ تے ماتم کیتا ہے۔ رو رو کے پئے آہدن وت نہ جیندی ہوسی، نہ بابا بابا کر کے روسی۔ حوصلہ، وت نہ جیندی ہوسی، نہ بابا بابا کر کے روسی۔ بابے دا سر ملا ہے۔ ختم مجلس۔ سر ملا ہے۔ اماں، میݙی قیدݨ بھیݨ کتھے؟ ہائے تاں کر چھوڑ۔ میݙی قیدݨ بھیݨ کتھے؟ بی بی آہدی ہے، بابے دے بعد پہلی واری تیݙی بھیݨ کوں نندر آ ڳئی۔ سید فرمیندن، میکوں بھیݨ جگا ݙے۔ 2 منٹ میرے پاس ٻیا ݙیکھو چا، نیاز حسین۔ بھیݨ دے سراندو آ ٻیٹھے، بی بی آکھے، جگاوݨا ای تاں آپ جگا۔ رووݨا سجاد شروع کیتے۔ علامہ صاحب پڑھدے پئے ہن جو رت رنے امام۔ رت رنے۔ رت بھیݨ دے چہرے تے ڈھٹی ہے۔ ایویں اٹھدی ہے، بھرا دے ڳل اچ ٻہیں پیندی ہے۔ ہائے تاں کر چھوڑ۔ آہدی ہے، کݙاں نہ روویں، میں ولا نہ سمساں۔ آہدی ہے، بھیݨ مر ونڄی وے، جے توں رونے میں ولا نہ سمساں۔ سید آہدے، آہدی جو ہاویں میکوں بابا ملا، اے ݙیکھ میں پیو دا سر گھن آیا۔ آہدی ہے، سجاد میݙے پیو دا سر میݙے ہتھاں تے رکھ چا۔ میݙا امام آہدے، میں وقت دا امام ہاں، پہلے پھپھیاں دا سلام کر۔ او میݙیاں ماواں اونویں روائے جیویں رباب سئیݨ روندی ٻیٹھی ہے۔ نکے نکے ہتھ متھے تے لئی ودی ہے تے رو رو کے ودی آہدی ہے، میݙیاں ماواں، او میݙیاں پھپھیاں، میݙا چھیکڑی سلام ہووے، او میں ٹری ویندی آں۔ آہدی ہے، سجاد، میݙے پیو دا سر میݙے سینے تے رکھ۔ میݙا امام آہدے، اچھا میں منت کرینا، وت ہک واری سلام کر گھن۔ بی بی آکھے، میݙا آخری سلام، اگر میݙی وجہ کوں کہیں کوں کوئی تکلیف آئی ہووے تاں میں معافی منگدی ہاں۔ میں چھوڑ ݙیواں، چاچے دا حکم ہے جو مکمل مجلس پڑھ، تے تساں آکھے تے میں ولاں۔ ہݨ بس 2 منٹ میرے پاسے ݙیکھ۔ جتنا رووݨا ہئی رو ٻیٹھا ہیں۔ میݙے بعد میݙے بھائی پڑھݨے تے خود میں آپ پڑھݨے۔ ہݨ میݙے پاسے ݙیکھیں۔ میݙی سائݨ مٹی تے ستی ہے۔ بھٹی صاحبان، اللہ رنگ لاوی۔ میݙا امام، تساں جیوو، جیڑھے جوان سکدے ٻیٹھن، امام سجاد کوں مکاݨ ݙیوݨ واسطے مٹی تے ستی ہے، آہدی ہے، سجاد، میݙے پیو دا سر میݙے سینے تے رکھ۔ کمبدے ہتھاں دے نال میݙے امام بابے دا کپا ہویا سر بھیݨ دے سینے تے رکھ۔ آہدی ہے، توں سمجھدا وے، اڄ دھی دا سینہ حاضر ہئی۔ آہدی ہے، توں سمجھدا وے، اڄ دھی دا سینہ حاضر ہئی۔ جیکوں غازی دے صدقے ہتھ ملن، سر تے مار چھوڑے۔ انشاءاللہ وت کہیں کتے دے محتاج نہ ہوسن۔ چل مار کے آہدی ہے، بابا اکھیں بھال۔ حسین دی اکھ کھلی، آواز آندے، کیویں ودی نبھدی آئی؟ پیو دو ݙیکھ کے پئی آہدی ہے، رخسار گواہ نے۔ او دھی تیݙی دے جیڑھے ظالماں ظلم کمائے، پہلے در لہائے۔ جی، بس راضی رہویں۔ اچھا، جواناں دا دل ہے، جواناں دا دل ہے۔ بند کر ماتم۔ ختم۔ کر ویݨ۔ اونویں کرلا جیویں سجاد دی بھیݨ مری ہے۔ چاچا جگر ݙے کے پڑھݨ دا عادی ہے تاں میݙا ہاں ٹھردا ہے۔ تے سید جگر ݙے کے پڑھݨ دا عادی ہے۔ بے شک سید دا جنازہ ہی گھر ونڄے۔ توں میݙے پاسے ݙیکھیں، جے ویݨ سݨنی تے ݙیکھیں میݙے پاسے۔ کڑیاں آلے ہتھاں تے ایویں بھیݨ دا میت چائس۔ اے کریسو جوانو، پڑھاں۔ رو رو کے ودا آہدا ہے میکوں لوگو، سجاد آہدن وو، میں موئی ہوئی بھیݨ چائی ویندا۔ رو رو کے پیا آہدا ہے ڳتھڑی نہیں، جنازہ ہے، میں ہاں دے نال۔ بس۔ وت سوہݨ زندگی دا کوئی پتہ نہیں۔ نیاز حسین۔ تھک کے نہ سݨ۔ جیویں سید کنجوسی نہیں پیا کریندا، توں ہی نہ کر۔ کیا پتہ تیݙی یا میݙی آخری مجلس ہووے، سیدزادہ دعا کریسیں۔ آواز آندے، ݙسا کتھوں دا وسدا ہے؟ سیدزادہ میݙا امام رنا ہے، رو رو کے پیا آہدے، مسافر میں او مدینے دا، میں تے اتنی غریبی ہے، کیڑھی کفن دی جا، سر تے ماتم، کفن دی جا۔